بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. غنكملوا مع les verbes les plus utilisés en France ou bien en français. نبداو على بركة الله. كنا توقفنا عند le verbe lire اللي هي lire le journal, lire une histoire aux enfants. كيقرأ يقرأ lire une histoire aux enfants. كيقرأ شي قصة للدراري الصغار. Le verbe lire. يذكر rappeler ولا يذكر هي le verbe rappeler. Donc rappelez-moi dans la soirée. هي عاود عيطني فكرني بالليل ولا rappelle-moi عيط ليا بالليل. Et rappelle-lui de téléphoner à sa mère. Rappelle-lui de téléphoner à sa mère بمعنى فكروا ذكروا باش يعيط لماماه. Souhaiter يتمنى. On dit par exemple je leur souhaite de réussir. كنتمنى لهم النجاح. Ou bien je souhaite que tout aille bien. كنتمنى كلشي يكون بخير. Je souhaite que tout aille bien. Le verbe recevoir يستقبل. كنقولوا recevoir une lettre de ses enfants. شي واحد personne âgée كتوصلو رسالة من عند ولادو. كنقولوا recevoir une lettre de ses enfants. Ou bien recevoir des conseils d'un ami. من شي واحد كينصحك كتستقبل نصائح من عند صديق ديالك. يأكل manger كنقولوا manger de la viande كياكل اللحم هي la viande. Ou bien se faire manger par les moustiques. مثلا شنيولة هما les moustiques. الحشرات كنقولوا الحشرات هما لي موستيك. se faire manger par les moustiques يعني كتاكل كتكون ناعس كتبدا تمص فيك. le verbe vivre يعيش كنقولوا par exemple son grand-père a vécu près de 100 بمعنى جدو عاش قريبا 100 عام. ولا كنقولوا vivre en ville كيعيش في المدينة. ou bien il vit dans un petit appartement كيسكن في واحد البارتمان صغيره ديال السكن الاقتصادي par exemple. Le verbe boire كنقولوا هو كيشرب. il ne boit jamais entre les repas. مثلا دوك السكيريه ما بقاش كيشرب entre les repas. les français كيقولوها il ne boit jamais entre les repas. بين الماكله وماكله مثلا بين الفطور والغداء ما كيشربش. donc se mettre à boire كيشرب جالس كيشرب. ولا se mettre à boire بمعنى رجع ولا كيشرب عاوتاني. الله يعفو على الجميع الا كانوا كيشربوا. Le verbe acquérir هي كيكتسب. كنقولوا مثلا acquérir une terre par héritage بحال كيورث. acquérir كيكتسب واحد التير بالhéritage بالورث. كنقولوا les jurés ont acquis la conviction que l'accusé était innocent. les jurés اكتسبوا بحال قلتي اقتنعوا باللي l'accusé était innocent. هذاك اللي متهم اقتنعوا باللي راه بريء. ils ont acquis اقتنعوا ولا يكتسبوا une conviction واحد القناعة باللي راه il est innocent بريء. le verbe apprendre يتعلم كنقول مثلا apprendre l'anglais. ou bien un enfant qui apprend facilement. شي دري il apprend facilement كيتعلم دغيا. le verbe passer كنقولوا يمرر. par exemple كنقولوا un avion est passé dans le ciel ولا يمر. le verbe passer هي يمر. كنقولوا un avion est passé dans le ciel داز من السماء داز في السماء. ولا la flèche est passée à côté de la cible. مثلا داك اللي كيدير داك الرمات الرمي كيصيفط شي حاجه وكتزقل لا سيبل اللي هو الهدف. لا سيبل هي الهدف كتزقلها. كنقولوا il est passé à côté de la cible يعني دازت من حدا لا سيبل. le verbe falloir يجب. قالك par exemple il faut du repos à votre père. مثلا الوالد الله يشافي الجميع مريض مثلا كتقول ليه راه الطبيب كيقول لك il faut du repos à votre père. ربك راه خصو الراحه. par exemple il me faut un collaborateur شي واحد اللي يعاونني. خاصني شي واحد اللي يعاونني. قال لك répondre. le verbe répondre هي يرد. كنقولوا répondre à un questionnaire كيجاوب على الاسئله. ولا cela ne répond pas à notre question. مثلا هذا الجواب اللي قلتي راه ما كيجاوبش على السؤال ديالنا. le verbe résoudre هي يحل كيحل. la politique ce n'est pas de résoudre le problème. par exemple كنقولوا السياسه راه ما كتحلش المشاكل. c'est de faire taire ceux qui les posent. السياسه راه ما كتحلش المشكل ولكن راه كتسكت هذوك الناس اللي كيقولوا المشكل. c'est de faire taire ceux qui les posent. هذه résoudre. mourir هي يموت. كنقولوا مثلا mourir d'une crise cardiaque مات بسكتة قلبية. ولا mourir jeune مات صغير. le verbe penser هي يعتقد ولا يفكر. كيقول لي مثلا penses tu qu'il est sincère واش كتعتقد باللي راه زعما كيدوي من نيتو il est sincère
ولا كتقول ليه que pensez-vous de ce film اش بالك في هذا الفيلم هذا شنو الراي ديالك في هذا الفيلم هذا le verbe oublier كنقولوا مثلا oublier son parapluie dans le train parapluie ديالو اللي هي المظله نساها في التران ولا كتقول ليه j'ai oublié comment on devait faire نسيت كيفاش كنا كنديروا ولا كيفاش خصنا نديروا ولا كتقول ليه il oublie tout ce qu'il lit هذا راه كينسى هذاك الشيء كامل اللي كيقراه كينساه le verbe travailler هي كيخدم يعمل كنقولوا travailler jour et nuit كيخدم ليل ونهار ولا dans ce sport tous les muscles travaillent فهاد بحال الناطاسيون مثلا tous les muscles travaillent le verbe jeter او كنقولوا مثلا يرمي هي jeter son chapeau en l'air مثلا ملي كيكون الفرحه مثلا دوك اللي كياخذوا ديبلوم كيهزوا داك الشابو ديالهم اللي هي داك الشابو اللي كيديروا كيروحوا في السماء jeter son chapeau dans l'air jeter son chapeau dans l'air ولا jeter des cailloux dans l'eau مثلا كيلوح دوك الحصى كيلوحهم في الماء فوالا هادشي اللي كاين في هذه الحلقه هذه ما بغيتش نبدا نطول عليكم بزاف غادي نخلي البارتي 3 والاخيره ديال لي فيرب لي بلوز يوتيليزي غنخليها المره الجايه ان شاء الله دمتم في رعايه الله وما تنساش تابونا الا مازال ما تابونيتيش على بروشين